الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. والصلاة والسلام على رسول الله وآله وأصحابه ومن والاه. أما بعد. السلام عليكم ورحمة الله وبركاته. ھۆرمەتلىك ئوقۇغۇچىلار، دەرسىمىزنىڭ ئەڭ ئاخىرقىسى، التقدم الذي تخلفنا عنه. بىز مەھرۇم بولاپ قالغان، ئايرىلىپ قالغان تەرەققىيات. بىز ئېرىشەلمىگەن، بىز مەھرۇم بولاپ قالغان تەرەققىيات. ھەقىقەتەن مۇسۇلمانلارنىڭ ئەھۋالىدا ئويلانغان، پىكىر قىلىپ باققان كىشى ئۇ مۇسۇلمانلارنىڭ دۇنيانىڭ ئىشلىرىنى باشقۇرۇشتا ئۆزىدىن باشقا خەلقلەرگە، كاپىر خەلقلەرگە موھتاج بولاپ قالغانلىقىنى ھېس قىلىدۇ ۋە بايقايدۇ. سانائەت، دېھقانچىلىق، تىجارەت ۋە ئىلىم-پەن ساھەلەردە بۇ باشقىلارغا تايىنىپ قالغان، ئېھتىياجلىق بولاپ قالغانلىقىنى بايقايدۇ. ئەمدى بۇ ماددىي جەھەتتىكى ئارقىدا قېلىشنىڭكى، بۇ ماددىي جەھەتتىكى ئارقىدا قېلىشنىڭ سەۋەبى نېمە؟ بەلكى دىنىي جەھەتتىنمۇ ئارقىدا قېلىشنىڭكى، چېكىنىپ كېتىشنىڭ سەۋەبى نېمە؟ بۇنى بىز بىر تەھلىل قىلىشىمىز كېرەك. قەلبلەردە، كۆڭۈللەردە ئىمان زەئىپلىشىپ، ئاللاھقا بولغان مۇناسىۋەت ئاجىزلىشىپ، ئەخلاق، مۇسۇلمانلارنىڭ ئىش-ھەرىكەت ئاجىزلاشقاندىن كېيىن، بۇزۇقچىلىق ئاستا-ئاستا، ئاستا-ئاستا يامراشقا باشلىدى. ھەتتا نامازنىمۇ ئوقۇمايدىغان، نامازغىمۇ ئەھمىيەت بەرمەيدىغان، زايە قىلىۋېتىدىغان، شەھۋەتلىرىگە ئەگىشىدىغان، ئۆزىنىڭ ھاۋاسى، ئارزۇلىرىغا ئەگىشىدىغان بىر ئەۋلاد ئۇ مۇسۇلمانلارغا ئورۇنباسار بولدى. شۇنىڭ بىلەن ئىنسانلار بىر-بىرىگە زۇلۇم قىلغۇلتىدى. گۇناھلار كۆپەيدى. مۇسۇلمانلار ئوتتۇرىسىدىكى زىددىيەت، توقۇنۇش مەيدانغا كەلدى. دىن ۋە شۇنداقلا دۇنيانىڭ ئىشلىرىنى بىلمەسلىك ئومۇملىشىپ كەتتى. بىدئەت، خۇراپاتلار ئەۋج ئالدى. مۇسۇلمانلار بىرلىكى، قېرىنداشلىقىنى يوقاتتى. شۇ سەۋەبتىن مۇسۇلمانلارنىڭ كۈچ-قۇۋۋىتى كېتىپ، ئۇلار ناچارلىقتىن ناچارراققا، يامانلىقتىن يامانراققا چۈشۈشكە، يۈزلىنىشكە باشلىدى. مانا بۇ مۇسۇلمانلارنىڭ ئەھۋالى. جاھانگىرلەر مۇستەملىكىچىلىك قالاقلىق يىلتىزلىرىنىڭ چوڭقۇرلاشتۇردى. ئەمما بىز ئۇنىڭغا خوش دېدۇق، ماقۇل دېدۇق. الاستعمار أعمق جذور التخلف. جاھانگىرلىك قالاقلىقنىڭ، مەدەنىيەتسىزلىكنىڭ، ئارقىدا قېلىشنىڭ يىلتىزىنى چوڭقۇرلاشتۇردى، ئەمما بىز ئۇنىڭغا ئىجابەت قىلدۇق. قاچان ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا «ولن يجعل الله للكافرين على المؤمنين سبيلا»، ئاللا تائالا كاپىرلار ئۈچۈن، يەنى ئۇنىڭ مەنپەئەتى ئۈچۈن مۆمىنلەر ئۈستىدە، مۆمىنلارغا قارشى، مۆمىنلەر ئۈستىدە يولنى قىلمايدۇ دېگەن بولسا، مۇسۇلمانلار توغرا بولغان ئىمانىنى يوقىتىپ، ئۇنىڭ ئورنىغا خۇراپات، بىدئەتلەر چۈشتى. ئۇلار پۈتۈن تىرىشچانلىقىنى مۇسۇلمانلارنىڭ دىن ئىشى ۋە دۇنيالىق ئىشىدا تەرەققىي قىلغۇزىدىغان، گۈللەندۈرىدىغان نەرسىنىڭ ھەممىگە توسقۇنلۇق قىلىش ئۈچۈن بەرگەن كاپىرلارنىڭ ھۆكمىنى قوبۇل قىلىشقا تەييار بولاپ قالدى ئۇلار. شۇنىڭغا ھازىر بولاپ قالدى ئۇلار. ئىماننىڭ ئاجىزلىشىش نەتىجىسىدە بىزلەردىن كاپىرلارنىڭ سۇيىقەستلىرىگە، رەزىل پىلانلىرىغا ئاۋاز قوشىدىغان ۋە ئۇ كاپىرلارنىڭ شۇ سۇيىقەستلىرىنى، مۇسۇلمانلارغا قارشى سۇيىقەست، رەزىل پىلانلىرىنى مۇۋەپپەقىيەتلىك ئىجرا قىلىشقا ھەمكارلىشىدىغان كىشىلەر بىزنىڭ ئارىمىزدىن چىققىلى. بىزنىڭ ئارىمىزدىن تېپىلغىلى. كاپىرلار رەزىل پىلانلارنى تۈزدى ۋە ئۇنى پىلانلىدى. بىزنىڭ ئارىمىزدىن چىققان مۇسۇلمان كىملىكنى، مۇسۇلمان كىملىكىنى كۆتۈرىدىغان، مۇسۇلمان دەۋاسى ۋە سۈپىتىنى، بايرىقىنى ئېگىز كۆتەرگەن كىشىلەرنىڭ، ئۇلارنىڭ پىلانلىرىنى مۇۋەپپەقىيەتلىك ئەمەلگە ئاشۇرۇشىغا ياردەم بېرىدىغان كىشىلەر چىقتى. دىن ۋە دۇنيالىقتىكى تەرەققىي قىلىشىمىزنىڭكى، گۈللىنىشىمىزنىڭكى سەۋەبلىرى. ھەممىمىزگە مەلۇم، مۇسۇلمانلارنى ئۇلارنىڭ دىنىي ئىشلىرىدا گۈللەندۈرىدىغان، ئورنىدىن دەس قوپقۇزىدىغان تەرەققىي سەۋەبلەر ئىماننى ئۇلارنىڭ كۆڭلىدە چوڭقۇرلاشتۇرۇش، ئۇلارنىڭ خالىقىغا بولغان مۇناسىۋەتنى چىڭىتىش، كۈچلەندۈرۈش، ئىبادىتىنى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا خالىس قىلىش، ئاللانىڭ شەرىئىتىگە ئەگىشىش، ئىسلام ئەخلاقى بىلەن ئەخلاقلىنىش ۋە پەرزەنتلەرنى، ئەۋلادلارنى مۇشۇنىڭ بويىچە تەربىيەلەشتە شەكىللىنىدۇ بۇ. دېمەك، مۇسۇلمانلار دىنىمىزنىڭ ئىچىدە چوقۇم تەرەققىي قىلىلى، گۈللىنىلى، راۋاجلىنىلى، دىن ئىشلىرىمىزدا بىز بىر يۈكسىلىلى دېسە، بۇنىڭ سەۋەبى ئىماننى ئۆزىنىڭ قەلبىدە چوڭقۇرلاشتۇرۇش كېرەك. ئاللاھقا بولغان مۇناسىۋەت، ئالاقىنى كۈچلەندۈرۈش كېرەك. ئىبادەتنى ئاللاغا خالىس قىلىش كېرەك. ئاللانىڭ شەرىئىتىگە ئەگىشىش ۋە ئىسلام ئەخلاقلىرى بىلەن ئەخلاقلىنىش، پەرزەنتلەرنى مۇشۇنىڭ بويىچە تەربىيەلەش لازىم. ئەگەر ئۇلار شۇنداق قىلالىسا، مۇسۇلمانلار شۇنداق قىلالىسا، مۇسۇلمانلار بىرلىككە كېلىدۇ. ئۇلارنىڭ سۆزى بىرلىككە كېلىدۇ، شان-شەۋكىتى كۈچىيىدۇ ۋە ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۈشمەنلىرى ئۈستىدىن ياردەم بېرىشكە ياردەم بېرىدۇ ئاللا تائالا. مانا بۇ دىنىي جەھەتتىكى، دىن ئىشلىرىدىكى مۇسۇلمانلارنىڭ گۈللىنىشى، تەرەققىي قىلىشى، ئورنىدىن دەس تۇرۇشنىڭ سەۋەبلىرى. دۇنيا ئىشلىرىدا گۈللىنىشنى، تەرەققىي قىلىشنى قولغا كەلتۈرىدىغان سەۋەبلەر مۇسۇلمانلارنىڭ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇلارنىڭ زېمىنىدا ئورۇنلاشتۇرغان بايلىقلار بىلەن ياخشى مەنپەئەتلىنىشتە نېمە قىلىدۇ؟ بۇ شەكىللىنىدۇ بۇ. مۇسۇلمانلار ئۆزىنىڭ زېمىنلىرىدىكى بايلىقلار بىلەن ياخشى مەنپەئەتلىنەلىسە، پايدىلىنالىسا، ئۇنىڭدىن ئۈنۈملۈك بىر ئۇنى بىر جايىدا ئىشلىتەلىسە، بۇلارنىڭ دۇنيالىق ئىشىدىكى گۈللىنىش، تەرەققىي قىلىش، يۈكسىلىش ۋۇجۇدقا چىقىدۇ. ئەمدى بۇلار، بۇ مۇسۇلمانلار مانا بۇنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن قايسى دېسە، مۇشۇ دۇنيالىق ئىشتىكى گۈللىنىشنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن بىر مۇنچە سەۋەبلەرگە ئېھتىياجلىق. بۇلارنىڭ مۇھىمى، بىرىنچىسى، پەننىي جەھەتتىكى ئىلىملەرنى تولۇقلىشى لازىم. بىرىنچىسى، پەننىي ئىلىملەرنى، تەجرىبىلەرنى تولۇقلىشى ۋە چېنىققان، مەشىق قىلغان ئىشلەمچى قوللىرىنى تولۇقلىشى لازىم. يەنى پەننىي ماھارىتى بار، ئىلمى بار، قابىلىيىتى بار ئادەملەرنى يېتىشتۈرۈش، ئۇنى مۇكەممەللەشتۈرۈش ۋە بۇنى تولۇقلاش ۋە شۇنىڭغا قارىتا ئىشلەيدىغان ھۇرۇن، ئېغىر، مۇنداق ئەمەس، ئىشلەيدىغان قوللارنى ھازىرلىشى. ئۈچىنچىسى، ماللىنى ۋە خام ماددىلارنى تولۇقلىشى. ئىككىنچىسى، ئۈچىنچىسى، زاۋۇت، كارخانىلار ئىشلەپ چىقارغان مەھسۇلاتلىرىنى تۈگىتىدىغان بازار ۋە زاۋۇتلارنى تولۇقلىشى لازىم. ئىشلەپ چىقارغىنى بېسىلىپ قالمىسا، ئۇ ئىشلەپ چىقارغىنىنى تۈگىتىدىغان بازار ئېچىش لازىم ۋە زاۋۇت، كارخانىلارنى تولۇقلىشى لازىم. تۆتىنچىسى، ئىشلەشكە، خىزمەتكە ئۈندەيدىغان، خىزمەتكە قىزىقتۇرىدىغان ئادىل بىر تۈزۈمنىڭ بولۇشى ۋە زۇلۇم ۋە تاجاۋۇزچىلىقتىن توساپ، خىزمەتكە ئۈندەيدىغان ئادىل تۈزۈمنىڭ بولۇشى لازىم. شەك-شۈبھىسىز مانا بۇ سەۋەبلەر ياخشىلىقنىڭ تۈرلىرىدىن بولۇپ، بىزنى بىزنىڭ دىنىمىز بۇ سەۋەبلەرنى تۇتۇشقا قىزىقتۇرىدۇ ۋە بۇ سەۋەبلەرنى ۋۇجۇدقا چىقىرىش ئۈچۈن ھەمكارلىقنى قولغا كەلتۈرۈشكە قىزىقتۇرىدۇ. بۇنىڭغا بولغان ئېھتىياج جىددىي، زۆرۈر. يۇقىرىدىكى ئىشلارغا قارىتا ئېھتىياج جىددىي، زۆرۈر. شۇنىڭ ئۈچۈن بۇنى قىلماي مۇسۇلمانلار گۈللىنەلمىدى، تەرەققىي قىلالمىدى بولغانلىقى ئۈچۈن چوقۇم بۇنى قىلىشقا بولغان ھەمكارلىق بۇمۇ ھەم جىددىي ۋە زۆرۈر. چۈنكى مۇسۇلمانلار ئەگەر بۇ سەۋەبلەرنى تاشلىۋاتسا ۋە سەل قارىسا، رېئاللىق، بۈگۈنكى رېئاللىققا ئوخشاش، بۇلار موھتاج بولاپ قالىدۇ ۋە كاپىرلار ئۈچۈن خار بولاپ قالىدۇ ئۇلار. ئاللاھ تائالا دەيدۇ: «وما جعل عليكم في الدين من حرج.» ئاللاھ سىلەرگە دىندا سىقىلىشنى، تارچىلىقنى قىلمىدى دەيدۇ. يەنە ئاللاھ تائالا، ھەقىقەتەن ئاللاھ تائالا بىزنى بۇيرۇدى. مۇشۇنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىغان ۋە ئۇنىڭدىن باشقىلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدىغان ياخشىلىققا ھەمكارلىشىشقا بۇيرۇدى. مۇسۇلمانلارنىڭ تەرەققىي قىلىشى، گۈللىنىشى، راۋاجلىنىشى، قۇدرەتلىك بولۇشى، كۈچىيىشى ئۈچۈن كېرەكلىك بولغان ھەر قانداق ئىشتا بۇ ئىش ياخشىلىق بولۇپ، بۇنىڭغا ھەمكارلىشىشىمىزغا ئاللاھ تائالا بۇيرۇدى. ۋە گۇناھ، تاجاۋۇزچىلىقتىن ئاللاھ تائالا توستى، ئۇ تاجاۋۇزچىلىقنىڭ ھەممە سۈرىتىدە. ئاللاھ تائالا: «وتعاونوا على البر والتقوى»، سىلەر ياخشىلىققا ھەمكارلىشىڭلار، تەقۋاغا ھەمكارلىشىڭلار، گۇناھ ۋە تاجاۋۇزچىلىققا ھەمكارلاشماڭلار، ئاللاھتىن قورقۇڭلار، ھەقىقەتەن ئاللاھ تائالانىڭ ئازابى قاتتىقتۇر دەپ، مانا بىررى ۋە تەقۋا، بۇنىڭغا ھەمكارلىشىڭلار دېدى. ئەمدى بىزنىڭ ئىمكانىيىتىمىزدە بار، مەسىلەن، كۇللىيەدىن بىرىنى قۇرۇش، يەنى بىزنىڭ ئىمكانىيىتىمىزدە بار، مەسىلەن، كۇللىيەتۇ شەرىئە، شەرىئەت فاكۇلتېتى ياكى ئىنژېنېرلىق، مۇھەندىسلىك فاكۇلتېتى يا دورىگەرلىك، مېدىتسىنا فاكۇلتېتى ياكى ئىلىم-پەنلەر فاكۇلتېتى ياكى دېھقانچىلىق ياكى دوختۇرلۇق فاكۇلتېتلىرىنى قۇرساق، قۇرالىش ئىمكانىيىتىمىز بار. ھەر ئايدا ئەگەر ھەر بىر يەمەنلىك يېرىم رىيال پۇل بەرسە، بىر يەمەنلىك يېرىم رىيال پۇل بەرسە، ئايدا يېرىم رىيال، بىز مانا مۇشۇنداق مەكتەپلەر، ئۇنىۋېرسىتېتلارنى قۇرالايمىز. مانا بۇ فاكۇلتېتلاردىن بىز دۆلەتنىڭ، رايونىمىزنىڭ، ۋەتىنىمىزنىڭ بايلىقلىرىنى ئاچالايمىز ۋە ئۇنىڭ بىلەن ياخشى پايدىلىنالايمىز ۋە بىزنىڭ ئىمكانىيىتىمىزدە تېخى ئىشلەيدىغان قوللارنى، چېنىقتۇرغانلارنى، مەشىقلەندۈرگەنلەرنىمۇ تاپالايمىز. ئەگەر ھەر بىر يەمەنلىك ئايدا 1 رىيال بەرسە، يېرىم رىيال ئەمەس، شۇ چاغدا شىركەت قۇرالايمىز ياكى مەنپەئەتلىك بولغان زاۋۇت قۇرالايمىز. قاندا بولاپ كېتە، ئەگەر ھەر بىرسى بۇ يەمەنلىكلەردىن، يەنە بىزلەردىن قولدىكىنى بەرسە قاندا بولاپ كېتە؟ مانا شۇ چاغدا ماددىي جەھەتتىكى گۈللىنىشنىڭ يوللىرىنى بىر نەچچە يىلغا يىغىنچاقلىيالايمىز بىز. ئاللاھ تائالا مۇسۇلمانلارنىڭ يۇرتلىرىنى بايلىق بىلەن توشاپ كەتكەن قىلدى. لېكىن بىز ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن بۇ بايلىق بىلەن مەنپەئەتلىنىشتىن ئاجىز كەلدۇق. بىراق بىزدىن باشقا كاپىرلارنىڭ نازارىتى ۋە شۇلارنىڭ ئىدارىسى ۋە شۇلارنىڭ تەييار پىششىقلاپ ئىشلەپ بېرىشى ئاستىدا قىلالايدىغان بولاپ قالدۇق. شۇڭا ئۆزىمىزنىڭ قولىنى كۆتەرسەك، ئۆزىمىزگە ئۈمىد بېغىشلىساق، ئالدىمىزغا تەرەققىي قىلدى دېسەك، قىلالايمىز. جاھانگىرلارنىڭ، تاجاۋۇزچىلارنىڭ مۇسۇلمانلارنىڭ تەرەققىيات سەۋەبلىرىگە توسقۇنلۇق قىلىشى. يەنى مۇسۇلمانلار تەرەققىي قىلدى، گۈللىنىلى دەپ بۇ تەرەققىي قىلىشقا ئۇرۇنغان بولسىمۇ، تاجاۋۇزچىلار، مۇستەملىكىچىلەرنىڭ مۇسۇلمانلارنىڭ تەرەققىيات سەۋەبلىرىگە توسقۇنلۇق قىلىشى. ئىسلام دۆلەتلىرىنىڭ كۆپىنچىسى، مۇسۇلمان ئەللەرنىڭ، مۇسۇلمان يۇرتلارنىڭ كۆپىنچىسى ئون نەچچە يىل، بىر نەچچە ئون يىل، عشرات السنين، بىر نەچچە ئون يىل كاپىرلارنىڭ ھۆكۈمرانلىقىغا بويسۇنۇپ قالدى. قويمىغان ئۇ كاپىرلار ئىسلام ۋە مۇسۇلمانلارغا ئۇرۇش قىلىش، توسقۇنلۇق قىلىش پۇرسىتىنى قويمىدى، بىراق ئۇ پۇرسەتنى چىڭ تۇتتى. ئەمما بۇلار دىنغا نۇرغۇن مەيدانلاردا توسقۇنلۇق قىلدى ۋە قارشىلىق قىلدى. مانا شۇنداق ئىسلام دىنىغا پۇرسەتلا بولسا قارشى چىقىدىغان، توسقۇنلۇق قىلىدىغان، مۇسۇلمانلارغا پۇرسەتلا بولسا ئۇنى ئارقىغا چېكىندۈرىدىغان شۇنداق بىر كاپىرلارنىڭ ھۆكۈمرانلىقىغا بىر نەچچە ئون يىل مۇسۇلمان دۆلەتلىرى، ۋەتەنلىرى بويسۇنۇپ قالدى. ئەمما بۇلار دىنغا قارشى تۇردى ۋە ئۇنى توستى. مانا بۇنىڭ مۇھىمىدىن بىرىنچىسى، قۇرئاننىڭ، شەرىئەتنىڭ مۇسۇلمان ۋەتەنلىرىگە، ئىسلام ۋەتەنلىرىگە ھۆكۈمرانلىق قىلىشنى ئەمەلدىن قالدۇرۇش. بارغانچە كاپىرلار ئىگىلىگەن رايون، ئىگىلىگەن دۆلەت يا ئىگىلىگەن ۋەتەندە، مۇسۇلمانلارنىڭ ۋەتەنلىرىدە ئىسلام شەرىئىتىنى ئەمەلدىن قالدۇرۇۋەتتى. ئىسلام قانۇنىنى بىكار قىلىۋەتتى ۋە ئۇنىڭ ئورنىغا ئۆزىنىڭ قانۇنلىرىنى، ئۆزىنىڭ تۈزۈملىرىنى تەتبىقلىدى ۋە يۈرگۈزدى. بۇ ئارقىلىق مۇسۇلمانلار ئۆزىنىڭ دىنىدىن خەۋەرسىز قالدى، شەرىئىتىدىن خەۋەرسىز قالدى. ئىككىنچىسى، مەكتەپ، مەدرىسە، ئۇنىۋېرسىتېت، داشۆ قاتارلىق دىنىي مائارىپقا توسقۇنلۇق قىلىش. مۇسۇلمانلارنىڭ ۋەتىنىنى بېسىۋالغانلار ئومۇمىي جەھەتتىن مۇسۇلمانلارنىڭ مەكتەپ، مەدرىسىلەردە، ئۇنىۋېرسىتېت، داشۆلىدا، جامىئەلەردە ئوقۇشنى چەكلەپ، توسالغۇلۇق قىلدى ۋە دىنىي جەھەتتىكى مائارىپىنى توستى، چەكلىدى. ئىككىنچىسى، ئۈچىنچىسى، ئىسلام ئۈچۈن خىزمەت قىلىۋاتقان ئىسلام ئۆلىمالىرىغا توسقۇنلۇق قىلىپ، ئۇلارنى ئۆلتۈرۈش، ئۇلارنى چەت ئەللەرگە سەرگەردان قىلىش، سۈرگۈن قىلىش، ئۇلارنى تۈرمىلەرگە سولاش، ئۇلارنى ۋەتەنلىرىدە قاتتىق نازارەت قىلىپ كۈچەيتىش، نۇقتىلىق باشقۇرۇش، مانا بۇ قىلمىشلار بىلەن ئىسلامغا توسقۇنلۇق قىلدى. تۆتىنچىسى، دىنغا قارشى تۇرىدىغان، دىننى دۈشمەن تۇتىدىغان، دىنگە ئۆچمەنلىك قىلىدىغان دىنسىز پارتىيەلەرنى قۇرۇپ چىقىش. بارغان يەرگە دىنسىز پارتىيە، كوممۇنىست پارتىيىسى، يەنە بىر پارتىيە دېگەنگە ئوخشاش دىنسىز پارتىيەلەرنى قۇرۇپ، ئاشۇ پارتىيەلەر ئارقىلىق بۇ مۇسۇلمانلارنىڭ تەرەققىيات يوللىرىنى توستى. بەشىنچىسى، دىن نامى بىلەن تىجارەت قىلىدىغان سوپى ئىشان، غوجا ھەزتەم، مەۋلىۋى پىرىم دېگەندەك خۇراپاتچى، بىدئەتچىلەرنى بازارغا سېلىپ، خۇراپات، بىدئەتلەرنى ئومۇملاشتۇرۇش، روھلاندۇرۇش، ئۇنى ناھايىتى قوللاش، شۇنداق قىلدى. خۇراپات، بىدئەتلەرنى قوللاش، خۇراپاتلارنى قوللاش ۋە دىن نامى بىلەن تىجارەت قىلغان تىجارەتلەرنى قوللاش. مانا بۇ. ئالتىنچىسى، ئايال كىشىنى بۇزۇش. ئاياللارنى بۇزۇش. ياغلىق چەككىلى قويمايدىغان، جىلباب كىيگىلى قويمايدىغان، ئۇلارنى يۆگەنگىلى قويماسلىق، ئائىلە ئەھۋاللىرىنى بۇزۇش. ئائىلە ئەھۋاللىرىنى بۇزۇش، زىنا پاھىشىنى يېيىش، ئەخلاقىي بۇزغۇنچىلىقنى يېيىش. يەتتىنچىسى، مۇسۇلمانلار ئوتتۇرىسىدىكى ئۆچ ئاداۋەت، پىرقىۋازلىق، بۆلۈنۈش سەۋەبلىرىنى قوزغاش ۋە چىقىرىش. نەدە مۇسۇلمانلارنى بۆلىدىغان، پارچىلايدىغان سەۋەبلەر بولسا، شۇنى تېپىپ چىقىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا بىزلىنى ئەھلى كىتابقا بويسۇنۇشتىن توستى، چەكلىدى ۋە ئاگاھلاندۇرۇپ مۇنداق دېدى: يا أيها الذين آمنوا، ئەي مۇئمىنلار، ئەي مۇسۇلمانلار، ئەگەر سىلەر كىتاب بېرىلگەن ئەھلى كىتابلارغا، كىتاب بېرىلگەنلەردىن بىر بۆلىكىگە ئىتائەت قىلساڭلار، ئۇلار سىلەرنى مۇسۇلمان بولغاندىن كېيىن كاپىرغا، مۆمىن بولغاندىن كېيىن مۇشرىككە، مۇۋەھھىد بولغاندىن كېيىن دىنسىزلىققا قايتۇرۇۋېتىدۇ، دەپ ئاللا تائالا مانا ئەھلى كىتابقا ئىتائەت قىلىش، بويسۇنۇشنىڭ ئاقىۋەت ئىماندىن، ئېتىقادتىن ئايرىلىدىغانلىقىنى ئاللا بايان قىلدى. دېمەك، كۇپۇرنىڭ ھۆكۈمرانلىقى، باشقۇرۇشى، ئىدارىسى ئاستىدا تۇرغان مۇسۇلمانلارنىڭ ئاقىۋەت كۇپۇرغا، شىرككە ۋە دىنسىزلىققا چۈشۈپ قالىدىغانلىقىنىڭ خەتىرىنى ئاللا بىزگە بايان قىلىپ بەردى. ئەمما جاھانگىرلەرنىڭ مۇسۇلمانلارنىڭ ماددىي كۈچىگە توسقۇنلۇق قىلىشى، تاجاۋۇزچىلارنىڭ مۇسۇلمانلارنىڭ ماددىي جەھەتتىكى كۈچىيىشىگە توسقۇنلۇق قىلىشى. بۇنىڭ ئەڭ چوڭ نىشانىسى، بىرىنچى، مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىسىنى ئايرىپ تۇرىدىغان، پارچىلاپ تۇرىدىغان چېگرالىرىنى بايان قىلىپ بېرىشى. رايونلار ئارا، كەنت، يېزا، ناھىيە، ۋىلايەت، ئۇ ۋىلايەت، بۇ ۋىلايەت دەپ مۇسۇلمانلارنى سەن ئۇ يەرلىك، سەن بۇ يەرلىك، سەن ئۇچى، سەن بۇچى دەيدىغان پاسىلە چېگرالىرىنى ئوتتۇرىغا چىقىرىش. غەربلىك، شىماللىق، جەنۇبلۇق دەيدىغان. ئىككىنچى، مۇسۇلمانلارنىڭ بايلىقىغا ئىستىلا قىلىش. ئومۇمەن ئىقتىساد، بايلىقنى كونترول قىلىۋېلىش، چاڭگالغا ئېلىۋېلىش. ئۈچىنچىسى، مۇسۇلمانلارنىڭ ئەۋلادلىرىدىن بىر ئەۋلادنى يېتىشتۈرۈش، تەربىيەلەپ، ئۇلارنى ئۆزىنىڭ خىرىستىيان غالچىلىرىنىڭ قولى ئارقىلىق، شەرقشۇناسلىرىنىڭ قولى ئارقىلىق تەربىيەلەش. ئەسلى مۇسۇلمان پەرزەنت، خالىس مۇسۇلمان پەرزەنت. ئۇنىڭ ئۇستازى خىرىستىيان، ئۇنىڭ ئۇستازى شەرقشۇناس، ئۇنىڭ ئۇستازى كوممۇنىست. مانا مۇشۇنداق خىرىستىيان مۇستەشرىقلاردىن ئىبارەت غالچىلارنىڭ قولىدا تەربىيەلىگەن ئەۋلاد مۇسۇلمانلارنى بايلىققا كەلتۈرۈش. ۋە ئۇ ئۇستازلار مۇسۇلمانلارغا، مۇسۇلمانلارنىڭ تەرەققىي قىلىشى پەقەت دىنغا قارشى تۇرۇش، ئايال كىشى بىلەن بولىدۇ دەپ نېمە قىلىش، ئويلاندۇرغان، ئويلاندۇرۇش. مانا مۇسۇلمانلار، ئاتا-ئانىلىرىڭلار پالان-پالاندىن تارتىپ مۇسۇلمان، مۇسۇلمان بولغانلىقتىن مۇشۇ كۈندە قالدى. تەرەققىي قىلىش، گۈللىنىشنىڭكى يولى دىنغا قارشى تۇرۇش دەپ. ئايال كىشىنى بۇزۇش بىلەن بولىدۇ، ئايال كىشىنى ئازاد قىلىش نامى بىلەن ئەخلاق، پەزىلەت، پىقھ، مانا بۇ كىشەنلىرىدىن. ئايال كىشىنى ئازاد قىلساق، ئايال كىشىمۇ ھۆر، ئايال كىشىمۇ ئازاد دەپ، ئۇنىڭ ئاشۇ ئەخلاق پەزىلەتتىن ئازاد قىلىش ۋە ھاراقلىنى مۇباھ قىلىش، زىنانى مۇباھ قىلىش، شەرىئەتكە قارشى تۇرۇش، ئۇ شەرىئەتنى ۋەزئىي قانۇنلارغا ئالماشتۇرۇش بىلەن ئاندىن كېيىن مۇسۇلمانلارنىڭ تەرەققىياتى بولىدۇ دەپ ئويلايدىغان بىر ئەۋلادلارنى يېتىشتۈرۈپ چىقىش. ئەنە شۇلار، ئەنە شۇلارنىڭ، غالچىلارنىڭ قولىدا تەربىيەلەنگەنلەر زاۋۇت، كارخانا، شىركەت، مەكتەپ، ئۇنىۋېرسىتېت، تەجرىبىخانىلارنى قۇرۇشقا يۈزلىنىشنىڭ ئورنىغا ئىسلام خەلقلىرىگە قارشى چىقىدىغان، ئىسلامىي خەلقلەرگە قارشى چىقىشقا يۈزلىنىدۇ. ئۇلارنىڭ ئەقىدىسى، ئەخلاقى، شەرىئىتى، پىرىنسىپلىرىدا مۇشۇنىڭغا ھېلىقى قارشى چىقىشقا يۈزلىنىدۇ ئۇلار. ناماز ئوقۇغۇچى بۇلارنىڭ نەزىرىدە، مۇشۇنداق تەربىيەلەنگەن غالچى ئەۋلادنىڭ نەزىرىدە قالاق، ئارقىدا قالغان ھېسابلىنىدۇ. نامازنى ئوقۇمايدىغان ئادەم مەدەنىيەتلىك، تەرەققىيپەرۋەر، ئىپپەتلىك، شەرمۇ ھايالىق ئايال كىشى قالاق، مەدەنىيەتسىز، پاسىق، پاجىر ئايال كىشى مەدەنىيەتلىك، ئۆز ئەقلىنى، بەدىنىنى ھاراقتىن ساقلىغان مۇنداق كىشى مەدەنىيەتسىز، زابار، ھاراقخۇمار كىشى مەدەنىيەتلىك، ئازاد، ئىدىيىسى ئازاد، تەرەققىيپەرۋەر ھېسابلىنىدۇ. زاۋۇتلار قېنى؟ شىركەتلەر قېنى؟ تەجرىبىخانىلار قېنى؟ بىزنى جاھانگىرلار ۋە ئۇلارنىڭ شاگىرتلىرى توغرا بولغان ماددىي جەھەتتىكى تەرەققىي قىلىشنىڭ سەۋەبلىرىنى تۇتۇشتىن ئۆرۈۋەتتى ۋە باشقا ياققا باشلاپ قويدى. تۆتىنچىسى، ئىسلام دۈشمەنلىرىنىڭ مۇسۇلمانلارنى ئۆزىگە تايىنىدىغان، زاۋۇتلىرىغا تايىنىدىغان، ئۆزى ئىشلەپچىقارغان مەھسۇلاتقا تايىنىدىغان قىلىپ قويۇشى. ئاساسلىق مۇسۇلمانلارنى ئۆزىگە، زاۋۇتىغا ۋە ئۆزىنىڭ ئىشلەپچىقىرىدىغان نەرسىگە تايىنىدىغان قىلىپ قويۇشى. شۇنىڭ بىلەن ئۇنىڭغا تايانغان، ئۇنىڭغا يۆلەنگەن بولغاندىكىن، ئۇنى ياساپ ئولتۇرۇشنىڭ زۆرۈرىيىتى يوق، تەييارنى ئالدى دەپ. ئەمدى بىزگە لازىم، كاپىر دۆلەتلىرىدە يۈز بەرگەن تەرەققىياتنى چۈشىنىشىمىز لازىم. بۇ تەرەققىيات كۇپرىنىڭ پەزىلىتى بىلەن بولمىدى. چۈنكى كۇپرى بۇرۇنمۇ بار، ئىسلام ئاشكارا بولۇشتىن بۇرۇن. كۇپر ئۆز ئەھلىگە قەدىمدە ئايروپىلان، راكېتا، توپ، ئۇنىڭدىن باشقىسىنى بېرەلمىدى، نېمە قىلمىدى. لېكىن ئۇلارنىڭ ماددىي تەرەققىياتى ئۇلارنىڭ قولىغا ۋۇجۇدقا چىقتى. چۈنكى ئۇلار سەۋەبنى تۇتتى. ئۇ سەۋەب ئۇلارنى ئاللا تائالا بەندىلىرىگە يېيىپ بەرگەن نېمەتلەرگە قادىر بولىدىغان قىلىدىغان سەۋەبلەرنى تۇتتى. ئاللا تائالا دېدى، ھەر بىرىگە بېرىپمىز، ئاۋۇلارغىمۇ، ماۋۇلارغىمۇ رەببىڭىزنىڭ ئاتاسىدىن. رەببىڭىزنىڭ ئاتاسى چەكلەنگۈچى بولمىدى دېدى. ئانا ئۇلار ئاللانىڭ ئاتاسىنى ئالدى، چۈنكى ئۇلار ئىشلىدى. بىز مەھرۇم قالدۇق، چۈنكى بىز غۇرۇرلۇق قىلدۇق. شۇنداق بولغانلىقىمىز ئۈچۈن، يەنى مۇۋەپپەقىيەتنىڭ يولى نېمە دېسە، مۇسۇلمانلار دىنىغا توغرا يول بىلەن ئېسىلغان چېغىدا، شۇ كۈندە ئۇلارنىڭ ئۇلۇغلۇقى يېنىپ كېلىدۇ ۋە ئۇلارغا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا دۈشمىنىگە قارشى ياردەم بېرىدۇ. ئانا ئۇلار ئۈچۈن شۇ ۋاقىتتا دىن ۋە دۇنيالىق ئىشلىرىدىكى مۇۋەپپەقىيەتنىڭ ھەممە سەۋەبلىرىنى قولغا ئالالايدۇ. دېمەك، ئۇ ۋاقىتتا دىنغا يانغان ۋاقىتتا ئاللا تائالا ياردەم بېرىپ، ئۇلار غەلىبىگە ئېرىشىدۇ، ئۇلار نۇسرەتكە ئېرىشىدۇ. ئانىڭدىن كېيىن ئۇلار ھەممە نەرسىنى ئالالايدۇ. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما. ئۇلۇغ ئاللا شۇ دەرسىمىزنى داۋام قىلغىلى نېسىپ قىلسۇن. ئۇلۇغ ئاللا تائالا شۇ دەرسىمىزدىن بىزنى، بىزدىن كېيىنكى ئەۋلادلىرىمىزنى مەنپەئەتلەندۈرگىلى نېسىپ قىلسۇن. ئۇلۇغ ئاللا خاتالىقلىرىمىز بولاپ قالسا بىزنىڭ ئۆزىمىزنىڭ ئۈستىگە، ئانا ئۇ خاتالىقلىرىمىزنى ئاللا تولۇقلىغىلى نېسىپ قىلسۇن. ياخشى مەنپەئەتلىشىڭلارنى سورايمەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.